اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں نکیاں بڑیاں کی السلام علیکم، شاد رہو، آباد رہو۔ اجا نا ولاگ انشاءاللہ اللہ نے حکمے نال چیچیاں دربار، دربار نے متعلقہ، میاں محمد صاحب نے متعلقہ کوئی زیارت ہے، کوئی بیٹھک ہے، اس نی اج بنائی جاسی ویڈیو۔ می امید ہے کہ تساں پسند کرسو۔ اج ساڑا پروگرام ہے، پھر آؤ چلنے آں چیچیاں دربار کھڑی شریف۔ ناظرین، اساں نو لکھے سنگھے نے موڑے پر پجی آئے آں۔ چیچیاں وی انشاءاللہ عنقریب جاساں۔ تے اتھے تھوڑا تساں کی وزٹ کرانے۔ اے نو لکھے سنگھے نا موڑ ہے، بڑا خطرناک موڑ ہے، گڈیاں والے خاص کر احتیاط کرن۔ اے پچھلیاں دناں وچ گڈی آئی ہے تے جناب اے اندر پھسی ہے۔ اے سائیڈ تو۔ اتھوں آئی ہے تے جناب گڈی او تھلے لئی گئی، تھلے جنے اتھے لئی گئی اسی، اللہ شکر الحمدللہ تھلے گڈیاں کوئی سن۔ تے بڑا خطرناک موڑ ہے، اس نے تو احتیاط کرو، بہت ضروری۔ ڈرائیور حضرات، خاص کر پبلک ٹرانسپورٹ والے، بڑی احتیاط، تے دوئے بھی بڑی احتیاط کرن، ٹریکٹراں والے، سکوٹراں والے، احتیاط بڑی ضروری ہے۔ یہ ہے جی نو لکھا سنگھے نا موڑ۔ لو جی، اے تو کون؟ ہاں بھائی دوستا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ گزارا ہو جانا اتھے؟ کتھے نی کار؟ فارورڈ کوٹہ جی۔ تکو جی، روزی نی تلاش وچ جنا اتھے آیا، ماشاءاللہ سوہنا، مطلب ہے دکانداری ہے، سوہنی گڈی چ رکھی ہوئی ہے۔ سلونیاں، کھجوراں، بادام، چنے۔ میرا نام تے عمران شاہ نام ہے۔ میرا ڈیرہ ہے لکی سنگھاں دے موڑ دے وچ۔ او زندہ باد۔ سرور شاہ دا پتر ہاں۔ زندہ باد۔ عارف شاہ دا بھرا، اپنا زندہ باد۔ گدی ہے پچھے۔ زندہ باد، زندہ باد۔ پیو دادے دی سائیں رکن الدین، او ساڈے مرید نے۔ زندہ باد۔ اے میرا ڈیرہ ہے، غازی پاک دا پرچم لایا، نبی پاک او دے زندہ باد۔ لگے، پیرے شاہ غازی چادر لگی ہے۔ راتی اتھے رہنے ہو؟ راتی جناب جدوں دل کرے آندے آں، جدوں دل کرے جاندے آں۔ جانے کتھے ہو؟ رات ڈیرہ اپر مسجد ہی ٹر جاندے آں۔ اچھا۔ چوہدری انصر دوالے والا، اوہدی مسجد دوالے روڈ۔ ہیلو۔ عمران ہیلو۔ خان، ہاں جناب، 24 گھنٹے۔ اس چن چڑھی جمراتی اتھے حلوہ دیساں۔ کتھے؟ ہاں، چن چڑھی جمراتی دعا ہے سویرے 11 بجے۔ انشاءاللہ۔ انشاءاللہ، اللہ دے فضل نال، اللہ نے اساں آواں، دیسو حلوہ، کھلاسو؟ ہاں، کھلاسو۔ سیداں دے نال حلوہ دیساں۔ گڈ۔ حیدر شاہ دے نال نال، سرور شاہ دے نال نال۔ بالکل ٹھیک ہے۔ میرے نال نال عمران شاہ نال۔ عمران شاہ ہے؟ ہاں۔ زندہ باد۔ ساڈی گلی ہے لکھی سنگھاں دے موڑ تے۔ لکھا سنگھ موڑ۔ 5، 12، 14 دے سٹیپ لائے نے، ویکھ لو۔ اچھا۔ ہر جگہ چراغ دے نے۔ او لکھا سنگھاں دے موڑ نی کیا تاریخ ہے؟ کس طرح ناں پیا اس نا؟ اے لکھا سنگھاں نا موڑ اس طرح پیا سی، راجہ لکھی سنگھ ہوندا سی تے ڈاچی تو ڈھٹھا سی۔ اچھا۔ تے فوت ہو گیا سی۔ اتھے؟ ہاں۔ اچھا۔ راجہ ہری سنگھ مسلماناں ماریا سی بارڈر تے کھریٹا۔ گڈ۔ سن 47۔ شاباش۔ تے جدوں میراں سرکار ناں رکھیا سی میرپور۔ ہاں، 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 ہاں۔ تے پیرے شاہ قلندر کھڑی دربار۔ ہاں، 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 بالکل۔ تے پیرے شاہ غازی تے حجرے شاہ مقیم۔ بالکل۔ تے میراں میر بابر شیخ۔ ہاں۔ میاں صاحب دے مائی باپ۔ ٹھیک ہے۔ اساں دا پچھے اے اے اپنا پھر تاں مارے لکھا سنگھ موڑ پیا سی، جی، تے بندہ ڈھٹھا سی، یعنی کہ اے موڑ ہمیشہ راجہ ہری سنگھ فوت ہویا سی، اس موڑ وچ ڈاچی چوں ڈھٹھا سی، اس لے پوڑیاں دے سٹیپ سن رستے۔ پوڑیاں نی، یہ گل، یہ گل، یہ گل۔ تاں جو پتھراں دے سٹیپ بنے سن تے پھر ڈاچیاں ہوندیاں سن، اونٹاں دیاں ڈاچیاں۔ اچھا، اونٹاں۔ قافلہ جاندا سی شام وچوں کربلا چ۔ کربلا چ۔ کربلا چوں شام وچ آندا سی، شام انڈیا چ، سویر کربلا چ۔ او اتنی لمبی نہیں ہے، خالی موڑ نے بارے دسو۔ دینا چاہیدا نا، 5، 12 تے 14 نوں شروع کر لو نا۔ ہاں، ہاں، ہاں۔ بسم اللہ۔ کیا وجہ؟ گل سنو نا۔ بسم اللہ دا فرمان ہے، اللہ دا قرآن ہے۔ میری گل نبی دا قرآن ہے، نانے دا دین اسلام ہے، سارے۔ گل سنو، گل سنو۔ کیا وجہ تساں نا اتھے ڈیرہ ہے، اتھے رہنے ہو، اس نے باوجود گڈیاں تو تھلے جانیاں؟ جناب، میں گیا سا پچھے جا کوٹلی۔ ہاں۔ اچھا، تے رکھیا کرو نا۔ تے ہتھ تے رکھے آ، مزدے آلا آیا، اس اپر بندے سن۔ مشتی کیتی اس، مشتی کیتی۔ دو بندے سن وچ۔ کئیاں لایا ہونا کٹ۔ کٹ۔ کئیاں آیا چرس پیتی ہونی ہے، دبا کے پاؤڈر۔ آہا۔ گڈی راتی بون ساڑ دتی۔ صحیح ہے۔ ڈرائیور بچ گیا، ڈرائیور دی بانہہ ٹوٹ گئی، ایک مزدور مر گیا، ایک مالک مر گیا، کلینڈر جیڑا سی۔ اوئے ہوئے۔ اے جیڑا ٹوٹا ڈھٹھا ہے، اس نے بارے چ اے ہے جناب، میں گیا سا کوٹلی، واپس آیا تے بجری سی ڈھٹھی وی سڑکے چ۔ ٹریکٹراں آلیاں دا، گڈی آلیاں دا قصور ہے، بجری سلپ ہوئی ہے تے گڈی بن لائی گیا بورڈ دے تھلے۔ جناب، تے میں اتھا موقع پر کوئی نہیں سا۔ اچھا۔ عمران شاہ نا، جسلے میں موقع پر ہونا، کوئی گڈی نہیں جانی۔ او گڈی ڈھٹھی ہے راتی، اے وی گڈی ڈھٹھی ہے راتی۔ او وی 2 بجے ڈھٹھی ہے، اے وی 2 بجے ڈھٹھی ہے۔ تے جس نے موت لکھی ہوئی ہے، وہ مارے، عمران شاہ لایا، ڈانگ بولی ہے۔ کلچو کلچ آخنے نے۔ اے میں فلانا جاننا، اے کیا نا؟ ادھر آ کے موبائل ٹھیک کرا۔ کلچو کلچ۔ پچھلا ڈیرہ بنیا سی تے کافراں کوڑیاں میرے تے وار کر دتا سی، لت بھن دتی سی عمران شاہ نا۔ نہیں، نہیں۔ ہاں جی جناب، اساں اتھا کھڑی شریف اصلی جگہ اے، اج پتہ لگا بھائی ہوراں کولوں کہ کھڑی شریف اے ہے۔ اساں اتھا سمجھنے ساں پلیالا یا اس طرح نال پبی ہے۔ اصلی کھڑی کاغذی اے ہے۔ تے اتھا جناب حضرت پیر شاہ غازی ہوراں چلہ کٹیا۔ اے چلہ گاہ، اس نی تساں کی زیارت کراساں، اتھا جناب اے ویڈیو بنانے آں۔ تے مڑی جناب مڑ دوبارہ پھر چیچیاں دربار وچ جلساں، ٹھیک ہے جی۔ اے بھائی ہوراں نے دسیا، بڑی مہربانی ہے، بڑی انہاں نی تھینکس ہے۔ پہلاں اساں کی کون سی پتہ، اے مطلب اساں سمجھنے ساں میاں محمد صاحب ہوراں نی اے بیٹھک ہے، نہیں۔ اے دمنی والی سرکار نی بیٹھک ہے، جڑی کہ تکساں بھائی اتھے بہی کے چلہ کٹنے، عبادت کرنے رہے، او جگہ تساں دساں۔ آؤ۔ اے بابے پیر شاہ غازی ہوراں نی چلہ گاہ جناب، آؤ تساں دسنے اندر نا جی ویو کرانے۔ اے جناب اختر صاحب، سائیں اختر نی دربار ہے۔ ادھر راہ اچھنا سی نا۔ لو جی جناب، اے آ گئے جناب اساں دربار اس مقبرے چ۔ اے سنیا پیا اتھے پتھر ہے، پتھر نما چیز ہے تے اے جناب اسی کور کیتے جانے۔ اتھے جناب بقول عوام نے یا تاریخ داناں نے مطابق میاں محمد صاحب ہوراں چلہ کٹیا۔ او واہ جی واہ۔ اے جگہ جی۔ اے ایک پتھر ہے، پتھرے اپر نا مطلب ہے کپڑا دتے آ، تے اپر اے صافہ جا رکھیا نے۔ اے جناب میاں حضرت پیر شاہ غازی نی چلہ گاہ جی۔ دربار سائیں اختر نی ہے جی۔ یہ دربار قبراں، یہ سائیں اختر لکھیا اس، سائیں اختر بادشاہ۔ یہ جناب لونٹ گیا۔ یہ جناب انہاں وصال ہویا 29 جنوری 1992 بروز ہفتہ مطابق۔ واہ جی واہ۔ بڑا بہترین کم ہویا جی شیشے نا۔ مقبرہ جی، واہ، واہ، واہ۔ ٹھیک ہے جی، اے جناب جی۔ کیڑے؟ لو جی جناب، اے میاں محمد صاحب نے زیر استعمال گھڑا، لوٹا، اے گھڑا وی، تے اے تھم تکو، پرانا مکان بنیا، اس نا تھم، تے اے میرا کڑی وی سارا بھائی نے دروازہ کھولیا سی، لیکن اے دیکھو۔ اساں ریکویسٹ کیتی سی جی دروازہ کھولو۔ نہیں نہ کھولیا جی۔ لیکن او آخن جی اساں کی الاؤ نہیں ہے۔ شیشے نال جوڑو۔ اچھا۔ بالکل جوڑی چھوڑا۔ اے تکو جی، بالکل صحیح۔ اے جناب جائے نماز پئی ہے جی۔ میاں محمد بخش صاحب نا گھڑا پیا ہے۔ کول؟ اچھا جی، میاں محمد بخش صاحب نا۔ بھجی نہ نہ جائے۔ اے کوزہ، کوزہ۔ کوزہ جی، کوزہ وے، دوآ کوزہ، گھڑا۔ چارپائی وی اسے پرانی حالت وچ ہے، ٹھیک ہے جی۔ اے چیزاں جناب۔ واہ جی واہ، کیا بات ہے۔ چارپائی پئی ہے جی۔ کدے بھائی ہوری ویڈیو بنان دینے توڑ جے گئے تے پھر تے مزہ ہی سی۔ تے کمرہ وی جناب اپنی پرانی آپ پرانی حالت چ ہے، او اس کمرے چ وی نا تھمیاں، اے تھم ہے۔ تھم لگے ہے جناب۔ سادہ تھم تے اپر اے سری سی اساں آخنے آں تے اے اپر کڑی۔ تھلے جناب گارا۔ تھلے وی پرانی حالت چ رکھیا نا گارا شارا۔ بولو، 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 اپنی اپنی بولو۔ گارا شارا لگیا۔ اے دروازہ وی ماڑے حساب پرانا دیارے نا، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اصل وچ نا اساں نے لوگ وی پھر بہوں اے کھول دینا دروازہ، پابندیاں لان تے چیزاں ہی نہ لبھن۔ فرول فرارا کرنے، کوئی چوری چائی کرے تے پھر یہی گل ہے، او بیچارے وی اپنے ذرا مجبور۔ لو جی، تکو جی، دروازہ تکو جی، کیسا سٹائل، دیاری دروازہ لکھے آ۔ ماڑے حساب ہے جی، بالکل پرانا، بڑا تاریخی دروازہ، ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اپنی پرانی حالت چ۔ جناب عظیم صوفی شاعر حضرت میاں محمد بخش۔ تاریخ پیدائش ہے جی 1246 ہجری تے 1830 عیسوی۔ تاریخ وصال ہے جناب 1907۔ 1324 ہجری۔ 1907۔ 1907 عیسوی۔ تو ٹھیک لکھیا سی، دسیا سی۔ جناب، چک ٹھاکرا نزد دربار عالیہ کھڑی شریف۔ ایہہ بالے جیہڑے پرانے پے، کیا پتہ ملو پرانے یا کچھ 25 سال پہلاں نے۔ نہیں، 25 سال نہیں جی۔ دیارے نی بڑی ہونی ہے، 500 سال تک دیار رہی سکنا۔ ٹھیک ہے، بس ٹھیک ہے جی۔ بنایا؟ لو جی۔ پرانے، پرانے، بالکل پرانے جی، 100 سال، 200 سال پرانے دسنے۔ اے لو جی، میرے جناب دو ساتھی آئے ہوئے۔ اے جناب، اساں نے ٹیم ممبر جناب محترم حکیم صاحب دی لائف ان کشمیر 7 سال۔ چلو، آؤ جی، اے مور، ماشاءاللہ جی، اے قبراں پر مور۔ جسے آخنے نا چوراں پر مور، او نہیں بلکہ خالی اے مور، اے مور۔ اے جناب، مین دربار نی طرف جا رہے ہیں، رستے چ نظر پئی ہے جی محترم کی۔ اے دو ترے مور جی، مور۔ مور جی، مور۔ لو جی جناب، ماشاءاللہ۔ لو جی، اے چوہدری فضل الٰہی ذیلدار پنیام نی قبر ہے جی، چیچیاں دربار والی قبرستان چ جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چوہدری فضل الٰہی ذیلدار جی۔